مرحبا فاتني زوفلاون مرحبا سيسون ارزارات اورس تيفي مرحبا سيسون تدين تبوسا سيت مثلا فاد ولا غير تمثل تجي مقارن لونك ديزون لي كوميسيون دونكيت مع لجان التحقيق يمكن نقارن تيرس قوميناكي اكسكليف باش هذا فن انا نحوسن السبات اين ضرونا كي ثمورتنا ولا كي بواحد ديت مثلا شكون سميت هضر جراد على فهم من زود ثمورتنا انك يعني اين ضرونا كي ثمورت وسنه كي قبل انا كي تاشني الجزائريين لاني فاسن الغدار فاسن الفتنه في نسوت وكيك جان يعني هناك نحوس نخم ديال لجان تحقيق نعم كي ديزون كتاكي باش انوق لاند في نستاكي نوتني فاسن كي الغدار الفتنه يكفغان الخرافه تمورتنا اذا اللي كان ملان عندك لو كونساي دو سيكوريتي ملان لدي واحد رد ديبي هضر دار كل قنوات الجماعه تغال الجماعه يحضر شتا في الكورونا ما دار فاو كليميك فاو واليس يغال درت مسال تاكيل يفاس ناكيل الغدار يغول انا قلت شني الجزائريين انا كنخمم انكيت نخدم دي كوميسيون دونكيت باش انا انو حوس انو قلنا دفير تمثالين ناكي وكيك جان الجزائريين يعني سقسايا لي كوميسيون دونك تاكي ثموتنا يمكن الحون خاطر ماشي تيكرتا من زود ماشي تيكرتي السنات ماشي تي الثلاثه عندها الجزائريين نانا زند يعني بروموناس ندير دي كوميسيون دونكيت بصح لي ريزولتا لي كوميسيون كي ونزرقح ولا راه انو قلنا دي لي كوميسيون كي ولا لا البيت لي كوميسيون كي وثاني سورتو ولا لي ريزولتا لي كوميسيون كي شحال تيكلت الباك ماش فاهم سني قاعدين لا شغل الطاس ترافيكي قلنا ومن بعد امدبان تموت نعمار ني خاطر هضر الطاس 5 فلاس خمن دي كوميسيون دونكاد باش هذا فنان هو قلنا فير لي فويتاكي نوالا ونزرقح ونزرا شو قدران دي لا كوميسيون كين ولا لي زافيون اللي غاليين لافيون ميليتاني دي غاليين ومن بعد ني كان خمن كوميسيون دونكاد لي ريزولتا ونزرقح شحال تيكلت يتعشنا كي الجزائريين تمثلنا امتيكادا كي وكيك جان يعني يتزينوا منن كل حتى تكسنوا منن كوم كوا هذا فو ما يخلق دي كوميسيون دونكيت سي بور دياروز لانكيت ما يخلق دي كوميسيون دونكيت باش هذا غبار نوانن باش الجزائريين تسون تمثالين فاش تخلقت لي كوميسيون ياكي سد نوالا تمثال تاكيمي بيسك ماس جراد يحضر في لي كوميسيون دونكيت باش دي شو السبا يغفل انا كاين كل هذا نوالا لي كوميسيون دونكيت تاكي امكن الحوت هذه ثمورثنا غتساو كودي باش نقدرش في تمثال تاكي دينو كودي مثلا حسن موسي دا مغرب سي كندا سي حسن مرحبا سي كازوف لك كما زولا سليم الزولي دايرين الكل غادي يسمح سيسن بيانفوني لي زانفيتيني يعطيك الصحه ديالي دانو كودي سي الجزائر ثمانه ضم ستان ماس صديق موحوس ماس موحوس زوف لك مرحبا سي كما الزول سي سليم الزول كلها تبانك بالراشة هلا الجماعة والعشرة ماشي مدونين في الهربة تنمية ديمقراطيك ما صديق دوك ماس متر صديق موحوس تمثال تيجي لي كوميسيون دونكات يعني تم زود كان قبل ما نقال ليستوريك لي كوميسيون دونكات اشد هذا جو ولا كاين ماش جراد هنا كاين ضرونا كاو السنه تمرتنا هي ان كومبلو هي صحاب الفتنه يسعى نفس تمثال تاكي سواء الخصاص كاين ليكيديتي دي لي بوست سواء الخصاص بومان خامن سواء لا يتم سكيك شعنا كتقطاست مناضين كل الناس تمثال كل يخمن دي كوميسيون دونكات تم زود اشد هذا تمثال تاكي ولكن الماش جراد دي لي حاله كاين تاع شكاتور تم زوروت سي سليم على حساب الراني بيان سور شو كثر كاين الاجماع كاين اين كاع المونك ليكيديتي المونك السيوله يصور ديالنا فهمت الى يكسن الاخضر واليابس كنغان الخيرات تمور الحيوانات الطجور اكسيتيرا شو كثر انشتا كاين ماشي حاشايض اللي كان غير ليندي نفس اللي ليندي صافي عطاش هي كاينين عوامه هي كاينين عطاش قاعدين على الاقل زمردنيني ابيطري 21 سنه هي كاينين اعلان كيما وين الغابات زمردنيني لا موين الغابات لي زيكتار يقرق ديك السكاز دوبوي 20 طون ابيطري واحد 30000 هكتار الى يرقل اسكا كايني جوسكا لور اكتويال على حسب الاحصائيات الرسميه تبذر 9000
الاكتاري كرغان دونك العوامي قعدنا مرام ضروت في الساكيني العوامي ضروت زغن الاجمال السيوله ماشي دا ساكيني كان تضرب في 2010 تضرب كل ما تمثل الازمه باغ اكزومبل البترول وشو كان كي شفت على حساب الراي انشتاقيني اديوغال الانعدام للسياسه كو سوا في مثال ثاني اعلان السيوله المونك اون بون بوليتيك يعني الهندسه السياسه الاقتصاديه وزميلنا دليلي باللي الجزم باللي لا يفسن شدوا البونشتاغيني والكني دي 2000 يعني القرن 21 مازال غنتعامل في النقد مازال غنتعامل في الليكيد سفير الاستقلال السي سليم ومازال نستخدم لها سكون ابال النيابه النقديه محسوب ان تعمل الشراكه نفسي بطاقات الدفع غيرها يعني من وسائل الدفع المقابله في القرن 21 مازال التعاملات التجاريه يعني صوردين قرانا مازال تنيد اون ليكيد في القرن 21 مازالوا سعر البورصه جهد قوان يمكن اتكزم فريد سكون ابال المضاربين في 2021 مازالوا محترمه داغن الاتفاقيات اللي قعدنا البيئه المؤتمر الاول للبيئه يقدرن في 72 والجزائر تخدم اللجنه الوطنيه لحمايه البيئه في 74 دونك انشتاقيني راك الاسباب النظام داغني نوثني قلنا دفير بانشتاقيني سي فري سي مستاقيني لا يرقن الا لعب دفيرس اما انا الا لعب دفيرس على خاطر ولاش تطبيق صارمي القانون الا لعب دفيرس على خاطر ولاش الاحصائيات الشامله وذاك المستثمرين في المجال الغابات ما وكلمتي الحاجه مثل الازمه هذه السنن انوي قلنا دفير بانشتاقيني الا لعب دفيرس على خاطر ونحترم المعايير الدوليه عند الجزائر في السيكيم وعند الى قنفات المجمعات السكانيه في المساحات الكبرى شو كثر داغنين انشتاقينين يعني اللجنه يقينين تحقيقا ما كان يبنى في الروبورتاج ماشي دافريزان زوارو يا ما يلاش طرب ما سمحوش على كل حال هناك ما سمحوش دو غلط مسنقي يعني لي كوميسيون دونك تقديمين بصح شي تهضرت نداني اي غفل نكين تشاركو اسكوس ماشي دي جديدا تيم ساكي يا لا سكواس نتاف تيم ديال غوافي يا لا سكواس لا الخصاص بومان بصح شي ميل المعنى اشو تو فهمت شنو المعنى كي لي كوميسيون ديال الوقت كي دي لي حلاقي اشو سي كوا البوت مازال دينا الهدف النجاره ديما دينا يفا الى ايا ديال الفتنه انا ايا ديال الخارجي دينا الخارج هنا ايا ديال الفتنه نا تخريب ديال تمثالنا كي بورطون كي دينا ذي غفلان تشاشيني على سكواس الجزائريين مره عمي لا سمح هذا السي سالم درنا قبل رجوع فوق سقسينك درنا غاسقسي النظام داغني اين كاع في مثال في مسالين في الغابات القانون باش تقهني لي الطريق كلار القانون واضح في مسألة الاختصاصات في الضبطيه القضائيه تكون ابيل لوفيس جوديسيال اين كان سيرفيس سيرفيس لحمايه الغابات ساعه الضبطيه القضائيه وكنا نخدموا البنكات وكنا ندخل في لاكرون ديالي واذا كيقرا في مثلنا كاع يعني لي سيرفيس دو سيكوريتي زعما سي لو جوريديك لارتيكل 396 ديال الكود بينال كاش تديني دابا واضح دابا في العقوبات يعني في الامكانيات في التدابير على اتباع الدوله في التحقيق وفي التحري او بليتو في التحري قبل القضائي وكانت الطف في ذاك يخدم الجرائم كيني يرموا اشو راه نخدم لجان تحقيق كيني والقانون اديني في مثال ديال الارتيكل 396 وين انا خدم في الدمه الحقول لارضي الغابات من بين يعني الاماكن العقوبه ينس زمرتي اللي قرا 10 سنين على مدى 20 سنه وهذا غني زمرتي اللي المؤكد سولو لارتيكل 396 مكرر ما الا يعني الغابه تاعي يعني تيلي الاملاك الدوله
دونك فوالا فوسقتيني كندير شخصيه سقسافيت ايوا كنا دينا سي كوا لو بوت مادام ولاش فيد ولاش الفراغ في تمثال تاكيني مادام في الجهات المخوله ايوا شتاكيني اي فعلا في مرغيوين ان الغابات لا محافظه الغابات لا دار المصالحيات لا جوندارموري المصالحيات الضبطيه القضائيه بصفه عامه دار اني نروح بلو لوان فوش تاكيني مصالحيات السيد النائب النيابه العامه ولكن امر بفتح تحقيق مثيلي يعني الجرائم ساكن على خطر تنسمو محميات والجزائر تسعى الالتزام الدولي ايوا كنا تبروتيجيه لان بعض الحيوانات محميه مهدده بالانقراض لان بعض لي سباس داغنيا مهدده بالانقراض دونك هادو غالا غير وسختينك يمكن على حسب الراي المتواضع يزمر سعيد الصواب يزمر سعيد غرام اش تاكينا يعني دغبار اروالا ايوا كان ان جوستيفيي ايوا كان ان تبريرات يعني تبريرات خاطئه في الازمه تاعيني في مساكينيه ما كيدير الاسباب المونك دو لابليكاسيون دي كونفونسيون انترناسيونال افتيكي الجزائر انعدام السيوله المونك الهندسه الماليه اكوان ونسعره مازال اثوره مازال دي اثوره عجبك الله مازال نستخدم يعني النقد يوكل ديال المعاملات التجاريه الكبرى مازال اثوره داخل المواطن البسيط المواطن الجزائري بصفه عامه ويسعر الثقه ديال المؤسسات البنكيه يوكل هذه فريسور دينيش فينا واش تاكينا في انعدام الثقه دونك شو كثر اش تاكيني كرولا ارزاف داروا الزات على خاطر ظهرت تجربات من قبل ثورة سريد الان كالكا كي انتيليجون يسعى الدروا دخلنا بريكان انا على كالكا كي اناليز يقارن تاريخ يكتبوني شويه في وقتنا هذه والدروس وزميراش في الخنويسين باسكو ظهرت لجان من قبل ضربت لجان امام ازمات سواء ازمات تسبب في اليد البشريه مباشره سواء ازمات امنيه سواء ازمات يعني طبيعيه سواء دي زلزالات في مسجد الحباس في احداث الربيع الامازيغي في منطقه القبائل في دغن الحمله الباب الواد امعنا المصير انس ولا اشما ايفانت ارتوفات ولا حتى واحد يعني يتابع قضائيا غاتي داوين مادام ادن اللي ازرم غور في مريد قدرا اكدود مدني لي لجنه التحقيق كينا بريس ان كونتروندي وكن اتيديني اتيدفكي الشعب وكن ديني التقرير ينس مساك التحقيق ينس في المهمه يسفكا دونك اش تلقينا شو كثر على حسب الراي ترولا رزافنا سي جوست بور جوستيفيي لا كاباسيتي انجاح ونجحنا ران ذي المهام. طيب ميرسي محسن عليك قاموا كذا هادو غلا غورك ما حسن موسي شد نلقى ولكن مش جراد لي زونكات باش هادي سي هادي ولي انو قلنا نفير غفلنا كي عشان زانو سنه كي لاخصاص بوما تيماس ولاش الكاش تعود على بوست وزمرات تعود سورديني الكتريسيتي دغبر روانن نا سي ان شونجمون دو لا استراتيجيه دافو il veut régler المشاكل كي نعم. Moi, je rejoins totalement Indina qui maintenant a Salim Agma. Bien sûr, l'Arbar Salen. Le Houkoumna Matching et Tikhna Sinin ne remonte pas à Erling, elle remonte à des dizaines d'années, c'est 62 Sasagia Kagi. Ahl Tarakh une enquête sur le meurtre de Ben Ramadan. Ahl Tarakh les enquêtes sur le coup d'état de Mbella. هل تراخم لنا une enquête نفكنا des résultats sur la mort de Boudiaf. هل تراخم une enquête نفكنا des résultats sur les événements de Bablouad اسمي أحمد واسيف يخدم في الناس. هل تراخم لنا نفكنا des résultats sur le meurtre des jeunes berbères en 2001 dans les événements Nédal. Alors n'attendons pas les résultats d'une enquête par rapport aux incendies, par rapport au manque d'eau, d'électricité, قدرون وسناجين غيليندين غسليندين كتمورزنا. Encore une fois, c'est une mascarade, ils gagnent du temps parce qu'ils n'ont absolument pas de programme, ils n'ont rien du tout, ils n'ont rien en vue, donc ils essayent d'occuper le temps, d'occuper les programmes. Mais
ما يلور تصعيد تريسيتي مع السليمه كما الا قتمقول لا كونتوريك دابور موري كوبي ورا ما يلور تصعيد امان فيلاجينيك مقلا شاطو دوينيك ما الا وري خلي ورا ما يلور تصعيد يدري من مقل الكونتينيك ما يساعدني من غوري ساعه ما يل تعاوج تمورثيك مقلا زافوينيك ثمورثنا تعاوج سليم ثمورثنا غساكين تدو فوق الروم ثمورثنا ثم ماشي ذا كريتيكين سكريتيكين كوني on n'est pas en train de critiquer non de dénigrer non de parler pour parler on est en train de dire اين نوالا اين راه تقارن ينزغنا كاين تمورثنا يمولنا الحبابنا لو بوبل الجيريان كي يبغى الخير يتمورثيس اين يبغوا يخدم وكدود اين يبغوا يدو وكدود quel que soit le taux de responsabilité reste وكدود mais la plus grande part de responsabilité c'est à vous. Assagui il navigue à vue. Assagui il parle avec son peuple, c'est les mensonges. Plus il ment, plus il essaie de passer au compte-gouttes, les mensonges. Il n'y a pas d'enquête. Les incendies, moi personnellement, je m'excuse, je suis comme ça. Moi, c'est des incendies planifiés, c'est des incendies prémédités, etc. etc. Mais à Chiming, les conséquences à ces incendies, à Chiming, elles sont partout. À Chiming, du Sénat de Gramigo. À Chiming, ça veut dire qu'il y a l'absence de l'État, il y a l'absence de structure. Moi, ce que je voulais dire tout simplement à Salim, au Canada, je n'ai pas à comparer l'Algérie au Canada. Le Canada, c'est l'un des plus grands pays sur le plan de la superficie. Moukoul 80 km², c'est-à-dire tu vas à peu près de l'Khdaria, de Palestro à Alger. Ça fait à peu près 80 km. Non, un peu plus. Si Bouira al-Alger. Si le Bouira al-Alger carré, vous avez une cellule de pompiers. Vous avez une station de pompage à haut débit. Les forêts, parce qu'ils vivent avec ces forêts-là. Ils vivent avec l'agriculture. C'est un أكثر من 45-50% les forêts de Tmourthensen. Chaque 80 km², vous avez une cellule de pompiers, une dizaine de camions à haut débit anti-incendie, une dizaine d'hélicoptères et une grande station de pompage. S'il y a un incendie, donc ils sont prêts à l'éteindre. On n'a ni politique de gestion des forêts, ni politique de gestion de l'environnement, ni politique de gestion de l'eau. Nous naviguons à vue un pays qui se devrait d'être à vocation agricole, un pays la pluie grâce à la présence, à l'existence des forêts. La politique de l'environnement, la politique des forêts, la politique de l'agriculture. Bon, mais بصح ماشي احسن موسي يعني احسن موسي سمحك احسن موسي بالك اغفل تورا سقسني الجزائريين ماشي انو قلنا نثير تمس نثير تمس كي بالك كم كيدينا جراد مس جراد ينكت في الكرا سيدي بيرومان سخسين شعب تم ساكي بالك نفهم بصح كومون فير اون انكيت لا خصص شو الايادي الخارجيه كاين الايادي التخريب بما خصني صوردين ديال لابونك شو انا لابوس انا ريسبونسابل ما الا خصنا ومان ماشي اذا سدوات حاجه فورس داخل ذا باش يسقسم من يسقسم هذه تمثال يعني كومون اكسبليكي لونكيت ما الا تمثال نكي صاروا نورمال شو ديريكتومون على لادمينستراسيون نو ذا ياكين الحكومه ياكي وكذا قبل يسقسني الجزائريين ثوره. Effectivement, Salim Akhouya, moi je te dirais que oui, il y a une part, bien sûr, il y a une part de pyromanes, surtout à la veille de l'Aïd, باش داوينا الشربون باش صغرنا رانا كنا في داوينا زلزلنا البروفيتين l'an effectivement, mais c'est minime et puis parce que encore une fois on est absent, l'État est absent pour les contrôler, etc., etc. Oui, encore une fois, faisant semblant de l'Haut Conseil de sécurité du المجلس الأعلى للأمن c'est tout simplement
دخان سلن. C'est juste pour nous dire on est là, on est présent. عقلا غدا نلا، عقلا نديالنا، عقلا ندي مصاغنا، عقلا نتوالي، عقلا نعاوز تموت، عقلا نتهلا في تموت. Mais au fond, c'est des réunions qui ne donnent absolument rien du tout. Ils se réunissent pour fixer une autre date de réunion. Ils prévoient une autre date, mais au fond, il n'y a absolument rien. Ils occupent leur temps, ils doivent justifier les salaires. On n'est pas, encore une fois, au début, on n'est pas en train de parler pour parler, on n'est pas on critiquer. Les résultats, subhanallah العظيم. شحال نسنا قلت يتراجعوا تزداير تاجدين شحال سنه قلت نغرا تعقيد دي تصفى زنيق وسنيقار هذا وفريد شحال سنه موسنا ونتمورثنا تسكني فردان تسكن لي سوليسيون لي سيونتيفيك سنقارن هذا مثلا ندون دي تواري ثاقين لا بانديميا كي الكورونا فيروس. Tout est devenu politique, concentré au niveau de Riyad al-Fath, au niveau de Hydra, de Ben Aknoun, l'Algérie, c'est Hydra, l'Algérie de Ben Aknoun, l'Algérie de Libyer, l'Algérie c'est Club des Pins et Zeralda. L'Algérie c'est beaucoup plus que cela. L'Algérie c'est la grande misère dans les hauts plateaux, dans le complet truc djidjilien, au sud algérien, etc., etc. Il y a des problèmes, il y a de graves problèmes d'eau, il y a de graves problèmes d'électricité. Moi je connais un docteur, un médecin de Boumerdes, à 75 km d'Alger, même pas, qui m'appelle et qui me dit je te donne ma parole d'honneur que j'avais acheté un mouton et je l'avais regretté. Il a fallu payer 400 000 ان بون نوم باش تساوي يواس دو سيتيران دو هناك 400 الف رنيل باش يويد سنه لي سيتيران دو باش سرد غي زيمرنينو باش سرد غي فاسني باش سرد غي شقدورني وخام باش هذه لي الاز امش تبغيض ام كيستا ميدسان مليد ام يعيش مسكين ان سامبل سيتويان. دونك لا encore une fois les rassemblements qui خدمنا كان au conseil de sécurité au conseil de sécurité نكون داكين il y a le chef d'état-major des armées canadiennes qui est sorti en retraite il y a exactement une semaine. C'est la première fois depuis 15 ans il d'hadrun في l'armée. C'est la première fois depuis 15 ans il d'hadrun sur un haut responsable militaire. Voilà, il fait en retraite, oui, il a fait du bon travail. Nous connaissons à longueur de journée à longueur de journée le Haut Conseil de sécurité constitué du président de la République, Monsieur Tebboune, président de la République algérienne démocratique et populaire, ministre de la Défense nationale et de haut ceci, cela. On n'a pas besoin de ces récitations-là. Nous connaissons un gouvernement à la hauteur des événements. Il fait chaud aujourd'hui. La canicule bat son plein en Algérie. Le peuple algérien souffre le calvaire. L'Aïd Saadant Kilmizir, ce n'est pas une fête de l'Aïd qu'ils ont passé. Ils ont passé Jehannam à Saadant Izderin Msakif. Nous, la cherté de la vie, la cherté du mouton, le confinement, on parle d'un confinement, la mosquée, pas de mosquée, oui, le Juma'an, c'est toute une cacophonie. Donc c'est un gouvernement qui, c'est un pouvoir, mais il faut absolument غادي نجمع إلا قادين الشعب عقلا غنخدم نتسامور يخدم وردي تاكل ريزولتا وكدي تاكل ريزولتا بس مساعد غالا غنعناك ماشي صديق موحوس يعني نهضر كنا في لي زونكيت لي كوميسيون دونكيت يعني قانونيا يعني باش ياتي لي فريون ان كوميسيون يمكن لقات سي لا كومبوزونت نكون خاطر نزرمي با كونت il font des commissions d'enquête نزرمي با نوكسيني داخل يعني شيني en tant que toi homme de loi يمكن لقات لي une commission d'enquête la durée de l'enquête يعني يمكن خدمت لها une vraie commission d'enquête. جات اينك اعلان لجنه التحقيق تنخلف سيكون اسماء ارصايه ما إلا باغ اكزومبل تحقيق في الوربانيزم ما إلا تحقيق في الخروقات القانونيه مثلا المفتشيه العامه لوزاره العدل ما إلا في الخروقات في التجاوزات الامنيه داخل سي لا دي جي اس ان ما إلا باغ اكزومبل سي باراميليتير سي مثلا اين كدران فيت مطلق فايلو ان 2001 مسموحوش؟ دوله الو
ما يغي كوبير كمل اولك ما ورش غريف مان. الو كمل اولك كلمه سي سليم صدير اللي جانا كيني تمخالف باختلاف النوع إقدران ما إلا صدر الأوربانيزم إلا تجاوزات القضائية مثل المفتشية إلى سيرفيس الانستكسيون داخل وزارة العدل هادشي بسود شو كان صدر هذا تجبنا الاجتماع المجلس الأعلى للأمن المجلس الأعلى للأمن بون depuis sa création, il n'a jamais, c'est-à-dire الاجتماع c'est-à-dire c'est 2020 c'est لوان تبون معنا c'est-à-dire الاختصاصين سيفان مثلا في مثال الجراد يعلن حالة الحرب ما ديالي انيمي ايترونجي سيلفرا وكان صدير ده ديمانيس الجرا الى اخره في لي بويا كاينين ثلاثه اكثران ولا باللي الاجتماع الاعلى للامن قالوا كاينين نظلير يضرب زغنير صدير في مثالين كير في ثلاثه يا كاينين تورا نكون السؤال المطروح اسكو الازمه كاينين في مثال السيوله كي اون كريز يعني تكنيك الازمات الماليه محضه اين قعنان في ذي الغابات زاغن تقنيه محضه امنيه قانونيه يعني 100% اسكو المجلس الاعلى للامن اراد يستثمر يوكل يخدم تحقيقات فلاش وهذا السؤال المطروح كاين على حساب غاليو المجلس الاعلى للامن اين كاع المساله لا سيكوريتي تمور الامن القومي تمور سواء ذي حدود الناس كو سواء سلامه لي سيتويان المواطنين دونك اللي جانا كاين سليم انا كني درنا دي روبورتاج هناك زرات من قبل خدمن اللي جانا كاين في التحقيق في مستقدران فلان ضرون ذي الحباش ولا راه اندي فاك لي زيفينمون تمورت القبايل زغنيا ونا با يو سادير ان كونت روندو يديسفجمن لا ريسبونسابيليتي فان باور ولا زغنيا في الزلزله بومرداش عندها الا صدير وقدر نارا المعايير البنيان العمارات زغنيا اين قعنا الحمله باب الواد داغن فرام صدير لي كانال يقلنا بوشينغتون لوان من الارهاب يقلنا نذمي الصبا معنا تحقيقينس والسعر ثاني اكساور دونك اللي جانا كيني زغنا سالم من الناحيه القانونيه صدير ولا شان تاكست كاكيني مباشر كايني محسوب مثلا كاكيني تيلي صدير اللجنات تكون من كذا وكذا تخدم المهامين في التحقيق مي صدر الاجتهاد صدر رئيس الجمهوريه باعتباري صدر انت القاضي الاول في البلاد انت داغني القائد الاعلى للقوات المسلحه يستعمل الصلاحيه تاعيني يمكن ادي ظلم ادي اللجان مي لو مونك صدر لو تكست واش تاعيني ودي فكره صدر ان ديلير واش تاعيني سولون ان تكست دونك يفتح صلاحيات وين ردي السفن يمكن اللي جانا كاينه راه يفك الوقت اللي راه فاك التحقيقات كاينه داخل لا كومبوزيسيون تكوين اعضاء لي مومبر علاش نخدم لا ميسيون يا كاينه وكن نخدم الوانكات داغنيا ولاش صدير انت يدي ادينين ممثل الوزاره الفلانيه انا القطاع الفلاني اللي غاش سا ديبون الخروقات يقلان مي نكون هذو غير السؤال طاحن جوارو يدنير الإكرام كرا المبادرات كرا الإجراءات خدمتن اون با بيزوان في مثال نيغاسيت سي كيني تمسك ولاش الحوايج ديال اللجنه التحقيق هذا يخدم تحقيق فاش كاينين بوليسك اللي سيرفيس يسوق دو سا كي لا ميليتير واش كاينين في مديريه الغابات نوثني ساعات صادر صلاحيات نوثني لا جوندارموري كاع صادر مصالح المصالح الامن يمكن يعني تحت الاشراف
النيابه لو باركي ايوا كان هذا سويفين اون كات خدمن تحقيقات ايوا كان صدير الطفل واذا كي قلنا في بوطن شتاقين اذا اللي ما زرا نوغان الين دي كان ذي البويره صدير لاكس بريمي مينيس دحمون ينا بأسي البويره ما تشفان باللي الطفل ستة العباد في الدم ما خدمن في مساكيني وصدير يعني لا في اليوم باللي مشتبه فيهم انه صدير في الدم اكسيتيرا مي ارتورا مازالوا مغيره عندي ساك لانكيت كاينه عندي يكبر الحال اسكو سيت اون بانك اورغانيزي اسكو الغايه نسن يوكن اللي ادخل من الفتنه الشعب اكل المحكوم مع الاغراض نسن سي تيبيكمون كوميرسيال لا اسكو يعني وناس ديك اش تلقيناها ما كاش منها صدير اش تلقيني جوست يوكل تفقنن باللي قرا زي خدامن قرا صهير قرا خدام شنو جبنا دونك اللي جانا قلنا مثلا صدير يلا ديك كل المشكل انتاني ذي الجزائر المساله القانونيه انتاني ذي الجزائر ونبقى صدير نتاع بزاف لي تاكس كي سون لارج بزاف واش تلقيني يزمر هذه ما سكون الامن القانوني ترى ما دلنا كدينا تخدم اللجنه وتفورسي اللجنه يجيني ولكن تخدم دي ريزولتا داوين النتائج يزمر الحال عن قصد ماشي عن قصد اذا كان داوي الريزولتا اتساتيسفير المسؤولين اذا كان اتساتيسفير الراي العام تخدم صدير اي حاجه داوي ما الناس مشتبه فيهم كان مظلومين اسمي داوي دينير ويجيني بالله بولش تاكيني وداش تاكين نكني هذه ضرورة ربيا مساء صديق محوج دام ستانسيل الجزائر تنمية مقاطعك معززا دعنا تنكون ثلاثي فرنسا دا مستوى دعنا ثيم داويتين دعنا نقدر جساتيت مساء زين زعلاني ما زعلاني مرحبا سيدي كتزوف لك ما وعدك مبارك كيشيني توشلتك مرة ما عرفتش ما فلون كلو سمعك ما زعلاني يعني نعنيك فاد هذا تمزود كان هي في لي كوميسيون دونك تاكي انكي فاس تمون كيف يلا اللي ملال يعني سندال بليتو ملال لو كوميسير كوميسارات ديال السيكوريتي باش نقارن يهضروا في كل شيء ودي يهضر راه في فاش ناقل الغدار في فاش ناقل الفتنه يبان هذه خربنا تامور تنام كيدنا ماش جراد شتيني ان كوميسيون ثاقي ادملال ديال الوقت ثاقي هضره سي دي ريونيون نورمال يعني سي ساريفا دون تو لي بي كوم يسال معنا شي مد من انا كذا الوقت ثاقي بور بارلي دي زافير من الحكومه هضرنا في الجوامع هضرنا في الكورونا هضرنا في لي بلاج هضرنا انواع الايادي التخريبه كي فانا خربنا ثمورتنا اش بدنا نصدق شي اللي تزورا بغيت كان ريني مولانا العمل مشروع انا جو فيليسيت pour la continuation يعني الخدمه الاول au départ j'étais solidaire et contre toutes les manœuvres qui font que d'empêcher la liberté d'expression d'où qu'elle soit. ثانيا التسميه هذه تاع الاوراس ان شاء الله تكون القناه تاعكم في مستوى هذه المنطقه وهذه الجبال العاليه. شكرا سي بتاريخها. بالنسبه للموضوع نظن باللي الاصدقاء تكلموا في كل الجوانب، لكن الجانب الاساسي في رايي لانه عام هو اشكاليه الاداره في الجزائر التي اصبحت تهيمن على كل شيء في الجزائر من قمتها الى حتى القاعده. والاداره الجزائريه اصبحت هي ما ديجا سميت بالمافيا الى اخره وعديد من الاسماء، والحكومه او الحكومات المتتاليه اللي شفناهم منذ سنين ما هي الا تقريبا واجهه سياسيه في رأيي على كل حال، على أساس أن الدولة سائرة بمؤسساتها إلى آخره. ولكن الجزائر حاليا راهي منذ سنوات وسنوات أسيرة منظومة
منظومة إجرامية تحت تسمية الإدارة العامة أو الإدارة الإقليمية. ولا أخص الأشخاص يعني اللي عندهم على كل حال سمعة ويخدموا بكل نزاهة، ولكن أنا نتكلم على المنظومة بحد ذاتها التي وصفت في وقت من الأوقات بالإرهاب الحقيقي للمجتمع. هذا باش نشوفوه بصفة عامة. ما بالنسبة للحرائق وفشلهم في قضية الحرائق، وكان فشل الإدارة في أمور أقل من هذا الشيء. وخلينا من ممكن مثلا من الزلازل ولا من بعض الأمور الخطيرة اللي تقدر تصير ببلادنا، كما مثلا بلاد الشرع علينا كما صار في لبنان والشعب اللبناني الشقيق. لذا يعني أنا رأيي الأولي على كل حال حتى ندخل ممكن في الموضوع تقنيا، الإدارة راهي مسؤولة بطريقة انديريكت، يعني une responsabilité indirecte على كل ما يجرى حاليا في البلاد. Donc vous pensez, Monsieur Zahal, vous pensez que ouvrir une enquête, établir des commissions d'enquête, كما قال ماجد جراد, c'est pour enquêter l'administration, الإدارة هي l'égalité, donc on enquête dans la gestion de l'administration. Là, sinon, à votre avis, c'est ça, ou à quoi ça sert cette commission d'enquête dans ces cas? Commission d'enquête, on sait qu'elle est, par expérience, maintenant, pratiquement aucune commission d'enquête. Rappelez-vous la commission d'enquête de Salah Goudjil pour l'attentat contre l'avion du ministre des Affaires étrangères de l'époque, entre l'Irak et l'Iran. Et Goudjil est toujours présent. Et il n'a jamais déclaré quelles sont les suites de cette enquête. Les résultats. Toutes les enquêtes locales ou nationales, selon mon, y compris celle de Boudiaf ou d'autres, alors a fortiori, pour les petites enquêtes de ce genre, je ne pense pas qu'on pourrait avoir des résultats, même si on divulguait, même si le gouvernement divulguait un jour les constatations de cette commission d'enquête. Parce que tout simplement, l'administration algérienne n'est pas capable de fournir les éléments. C'est une sorte de mafia qui, même les personnes qui vont être désignées, et j'en ai vu des cas un peu partout, on peut en citer le cas échéant, les personnes même qui sont désignées pour enquêter, d'une part, n'ont pas les moyens pour pouvoir aller véritablement dans les dossiers et autres, etc., les moyens d'investigation, que ce soit des commissions d'enquête judiciaires, que ce soit des commissions d'enquête constituées par des personnes indépendantes. Jusqu'à ce jour, l'Algérie n'a pas réussi à créer ou à pouvoir arriver à des commissions d'enquête sereines, sincères, correctes, et qui donnerait les résultats, y compris en cas d'échec. Je voudrais bien qu'on nous donne un exemple d'une commission d'enquête qui a réussi à divulguer ses travaux, le résultat de ses travaux ou de ses recherches. Et à votre avis, M. Zalani, quand M. Jarad accuse des gens, des personnes qui veulent du mal au bled, il accuse Ayadil Fitna, comme il avait dit, il accuse qui exactement? Ces paroles sont destinées à qui exactement, à votre avis? Écoutez, premièrement, c'est une accusation générale. Si M. Jarad, qui est un homme très sympathique et avec tout le respect que je lui dois, cette expression est trop générale pour qu'on puisse en tenir compte pour l'analyse ou pour la compréhension de l'événement. dire العدو الخارجي والعدو الداخلي والايادي الاجنبيه وهذه الشعب شبع من هذه من جهه. ثانيا المطلوب موش يقولوا لنا باللي هناك ايادي كذا وكذا، ومعروف ان الواحد اللي يعمل حاجه شريره انه شرير، سواء ان كان اجنبي ام جزائري بلطجي.
أما ما ينتظره الجزائريون من الحكومة ومن المسؤولين من تحت المستوى الحكومي هو العمل حقيقة للوصول إلى النتائج المرغوبة في كل القضايا، مشاكل في هذه القضايا. في القضية هذه المشكل هو أن الإدارة الجزائرية في تكوينها، في طريقة تسييرها إلى آخره، أصبحت هي السبب، وفي نفس الوقت البلوكاج هي التي تغلق الأبواب للحلول أو للحقيقة. لذا أظن أن la déclaration de Monsieur le Premier ministre, je suppose d'ailleurs qu'on sait très bien qu'il a très peu de pouvoir, particulièrement sur une administration qu'il n'a pas nommée lui-même, puisse faire des déclarations aussi courageuses et très optimistes. Malheureusement الشعب الجزائري وأنا شخصيا يعني من بعيد ماشي ما نثقوش، ما نعتقدوش بالكلام هذا. إلى على كل حال كان خرجت في وقت يعني نستناوه الحقيقة حولها التجاوزات في كل الميادين. على الحكومة رئاستها وعلى رئيس الجمهورية أن يعترف في رأيي بأن البيروقراطية واللامسؤولية إلى آخره وصلت إلى حد لا يقبل نهائيا. وبما أنهم مسؤولون فعليهم الاعتراف بمسؤولية بعدم قدرتهم على أداء هذه المسؤوليات في كل النطاقات، في كل المجالات، من المجال الدراسي التعليمي حتى المجال السيكوريتير والصحي إلى آخره. Monsieur Mzane, vous pensez il y a quelques-uns même qui disent que peut-être il accuse un clan dans le pouvoir qui essaie de c'est pas moi, essaie d'abattre, si je peux dire, un autre clan. Il y a la guerre des clans. Est-ce qu'on peut comprendre ça? Il est en train d'accuser une autre tranche du pouvoir de vouloir saboter le travail de Tebboune? Mon appréciation personnelle, c'est que M. Tebboune, peut-être avec une très bonne volonté, on ne doute pas de volonté des personnes, mais je pense que 6 mois après, sa présence au gouvernement démontre, prouve qu'il a les mains trop liées par ce qu'on appelle globalement la mafia, ou le retour de cette mafia. Il y a peut-être des clans, effectivement, en Algérie, comme on le voit, mais ces clans internes ou avec des liens externes, etc., et tout ça, ce n'est pas une explication suffisante. Parce que c'est la nature même du pouvoir algérien d'être composé de clans, depuis d'ailleurs très longtemps, et même un petit peu avant l'indépendance. Donc les clans qui sont devenus de plus en plus mafieux, de plus en plus qui tiennent de plus en plus la société et tous les leviers de commande, constituent le pouvoir réellement en Algérie, et qui agit bien entendu sur une façade politique, politicienne, quelles que soient les bonnes intentions des personnes chargées de fonctionnement du gouvernement. Mais justement, M. Zane, dans ce cas, avec tout ce que vous avez dit, on se dirige vers où? L'Algérie se dirige vers où avec ce que vient de dire là? Personnellement, je pense qu'il faut absolument une force politique qui soit une troisième voie entre le pouvoir et c'est ce qu'on appelle le Hirak. Parce qu'actuellement, on fait du Hirak. هادو ما مساكن اللي يدوروا الشباب هادو بتطلعات دوك شحال من اشهر فاتت سنه وزاد جالهم الكورونا ثاني باش يطولوها الى اخره. خلاص المطالب اللي كانت تقالت وما كانش استجابه، ولما تقالتش المطالب لازم باي طريقه الاولى ولا الثانيه لازم قوه سياسيه مستقله على النظام، لأننا نعرف أن النظام عنده حكومته وأزلامه
وعنده ثاني معارضته. احنا ممكن الدوله الوحيده في العالم اللي عندها حكومه عندها المعارضه تاعها ديالها، يعني ماشي ضدها، وخاصه بعد وفاه ايد احمد ما بقاتش حكومه، ما بقاتش معارضه تسمى بمعارضه. حاليا انا رايي لازم العمل على انشاء قوه سياسيه متعدده وطنيه متعدده الجوانب السياسيه بدون نظر الى التوجهات السياسيه، ولكن للاخلاص la compétence pour éclairer le peuple algérien qui est conscient bien entendu. هو حاس الشعب الجزائري على باله منذ القديم احسن منا نحن الوضع الموجود في الجزائر والى ما آلت اليه هو ما سأتوا اليه. بار كونتر الشعب تاعنا ما عندوش ان بورت بارول اوفيسيال ولا سيريو ولا مستقل باش يقدر يتكلم على ويناقض بطريقه موضوعيه وبشده، لانها قضيه وطن حاليا، ماشي قضيه تسيير سياسي ولا رئاسي ولا كلون وكذا ولا وزير او لا، هي الحاله في رايي وفي حال الكثير تخص مستقبل حياه الجزائر كدوله. لذا نطالب بإنشاء قوة سياسية وطنية تضم كل الأطراف الوطنيين من كل الجهات والأوجه والتوجهات لمحاولة إنقاذ الجزائر بغض النظر عن الاختلافات السياسية والسياسوية إلى آخره. لا قوة وطنية. شكرا أستاذ عز الدين زعلاني من فرنسا، بارك الله فيك، شكرا جزيلا على المداخلة. تلميذ مع مس حسن مشد وغلا نقولك توجور لي كوميسيون دونك كاتاكي لازم مثلا عز الدين زعلاني دي كونديسيون، يعني il faut les moyens, il faut l'accès à l'information, il faut يعني دي فان كوم كوا لي كوميسيون دي تموت ناض غبر ونن يا انشمام قران باش انا وضع دي كوميسيون دونكات امتمونا النظام امتمونا كيفدنا في دار السن عندنا كوميسيون دونكات اللي دوات انديبوندونت ودفك لي ريزولتا سوا بوزيتيف سوا نيجاتيف سوا لا ريسي سوا لي شو، يعني سي تري امبورطون كوم. D'abord, je profite de l'occasion pour saluer et le précédent intervenant avant Zalani Azdin et notre ami Zalani Azdin que je respecte beaucoup, que j'apprécie. C'est un monsieur qui fait de très très bonnes analyses, mais c'est un monsieur qui n'est pas compris aujourd'hui. L'analyse qu'il avait faite a quand même une certaine logique. D'abord, je reviens à ce qu'avait dit le précédent intervenant à Saline, je crois que c'est un avocat, vous avez dit Siddiqui, c'est ça? Siddiq Mohous. Siddiq Mohous, il a lâché un mot qui est très très important, il a parlé de diversion. Je le rejoins totalement. Tout ce qui se fait aujourd'hui dans le cadre de l'CO, Conseil de sécurité là, c'est une question de diversion. Ils sont à court de projets, ils sont à court de programmes, ils sont à court de projections futures, donc ils essayent de faire une tchouka, mélanger les piments, les patates, les oignons, les ceci, les cela, essayer de mettre un ingrédient qui convient à toi, à moi, au Djidjli, au Annabi, au Qbaili, au Arani, au Sahraoui, et chacun trouve son compte. Alors que c'est faux, c'est une tchouka amère qui n'a pas de piment, qui n'est pas assaisonnée comme il se doit, elle est rejetée par le peuple algérien. C'est une question de diversion et d'occupation de temps. Et d'un. Et de deux. Notre ami Zalani Azdin a parlé, il a fait une rétrospective de la chose. Moi, je dirais un haut conseil de sécurité, Salim, qui se devrait d'être constitué, d'ailleurs la loi algérienne le dit, du président de la République, du ministre de la Défense nationale, du ministre des Affaires étrangères, du ministre de l'Intérieur, du premier responsable de la première chambre et du premier responsable de l'Assemblée populaire nationale. Ce sont ceux-là qui constituent logiquement l'ossature, le cœur même du Haut Conseil de sécurité, le Majlis al-Amn. Il se devrait de se réunir, comme on l'avait dit,
mes précédents amis et moi-même et tous les connaisseurs spécialistes, à l'occasion d'un grand événement, une guerre, un grand tremblement de terre, une quelconque calamité, etc., etc. On n'intervient pas, on ne fait pas des réunions à chaque fois qu'il y a un petit incendie dans le village de ceci ou là dans le champ de cela, ou là quand un olivier est tombé par la force du vent. On se réunit un haut conseil de sécurité. Donc là, on comprend qu'il y a autre chose. Il y a effectivement un problème de lutte de clans, ça c'est une certitude. Mais là, encore une fois, il l'a si bien dit notre ami Zalani Azdine entre les lignes, on s'en fiche éperdument de ce qui se passe au niveau Tahouma. S'ils se réunissent pour élucider certaines choses par rapport au clan, la rumeur, etc. Il faut dire les mots, il faut appeler le chat un chat, etc., etc. Libre à eux de faire ce qu'ils veulent. Le Hirak a fait des propositions. Le Hirak a fait des propositions, des revendications, et c'est là où je voulais en venir par rapport à ce qu'avait dit notre ami Zalani Azdine, parlant d'une troisième voie politique. Je n'ai pas compris, je vais rejoindre, est-ce qu'il fait allusion à la création d'un nouveau parti politique qui va essayer d'être donc un l'intermédiaire entre la voie du pouvoir et la voie du Hirak, et de rassembler un petit peu les choses et de faire bouger la situation. Moi, je ne vois pas la chose comme cela. Moi, je dirais tout simplement que l'erreur monumentale aujourd'hui en Algérie, elle incombe beaucoup plus aux intellectuels, aux hommes politiques, aux responsables politiques, même retraités, aux leaders de partis politiques, aux grands journalistes et leaders de grands journaux, et qui n'ont pas su mettre en pratique les revendications du Hirak. Le Hirak a fait de grandes propositions. Quand je dis graves propositions, c'est-à-dire ils ont touché le cœur du problème en Algérie. Le Hirak n'est ni toi, ni moi, ni notre ami Zalani Azdine, ni Tebboune, ni la Kabylie, ni les Chaouia, ni Sahraouiens, ni Gardaïen. Le Hirak, c'est toute l'Algérie. C'est des islamistes, en une minute je termine. C'est des démocrates, c'est des laïcs, c'est le peuple algérien. C'est 95% du peuple algérien qui a mis sur la table un projet de société. C'est un projet de société, qu'on le veuille ou non, mais il ne leur revient pas à eux. Machid el-Hirak, lui-même, qui devrait mettre en pratique ce qu'il exprimait. Il appartient à des gens comme Zalani Azdine, comme des hauts politiciens qui sont à la retraite, comme les hauts responsables qui sont honnêtes, qui sont en place aujourd'hui, parce que moi je ne mettrai pas tout le monde dans la même brouette pour dire que tous les hauts fonctionnaires de l'État sont mauvais, c'est faux. Que tous les généraux sont mauvais, ça c'est faux. Il y a des pourritures, comme il y a des gens éclairés, des gens qui aiment leur bled, sauf qu'ils n'ont pas la capacité d'agir, ils n'ont pas la marge de manœuvre, et on appelle ces gens-là justement, tous ceux qui ont l'Algérie à cœur, tous ceux qui aiment l'Algérie, tous ceux qui veulent sortir l'Algérie de sa crise, parce que qu'on le veuille ou non, Zalani Azdine l'avait dit, qu'on le veuille ou non, nous sommes à la barrière maximale de la haute crise en Algérie, sur le plan économique, le plan politique, sur le plan social, sur le plan idéologique, sur le plan culturel et sur le plan sanitaire. On se doit rapidement de prendre le bateau en charge, le bateau Algérie en charge par ces hommes-là que j'avais visés à Khouya Salim. Je parle des hauts politiciens, même en retraite, les hauts cadres supérieurs de l'État, les hauts fonctionnaires, les hauts officiers de l'armée, ces gens qui sont encore propres, les responsables de partis politiques, qu'ils se placent, qu'ils disent ce qu'il faut dire. ما يخافوش ما خفناش حنايا الناس راهم في الحباس الناس عطوا لهم 4 سنين 50 20 سنه راهم في الحباس. Il faudrait qu'on bouge. Il faudrait que l'on dise voici la proposition. بس دوغالا لا كاستيون كنت دوغالا تمسكي كمان بوجي قيم كانوا كنا هنا كانوا كنا مسا متر نبيل اسماعيل تم غنى السرتيت تم ستان سيتي زوزو مسا نبيل اسماعيل ما عرفاش يسمعوا تمازو في لا عرفنا من نون صح لا يفنون لا يتمربح خاص mais non ماشي en retard خاص elle a un goût particulier معنا اللي quand même ذي العيد العواشر إلا كان منين الهان سي فري مازال ان شاء الله الخير مازال الخير على الارزاق ان شاء الله مازال خلاص لا في بلو فورت كو لا مور ابسوليومون مثلا بلا سمعنا هادو غير على مثلا لي كوميسيون دونكات كميني ان طونك femme de loi, est-ce que les commissions, est-ce qu'on peut avoir une commission d'enquête
honnête qui peut de la situation puisque on va faire des commissions d'enquête pour essayer de نكشفوا كذا ايادي التخريبه كي خربن ثمور سنخصنا يصور دين سي لي بوست سنخصنا عماسك خامن شعنتي مثل الغوافي هناك on va faire des commissions d'enquête هضره اسك سي il est aussi rare pour avoir une commission d'enquête qui خدم لك نلاق الحال يعني. La Chachine, l'histoire des commissions d'enquête, elle a laissé de mauvais souvenirs aux Algériens, à commencer par la commission d'enquête qui a été installée sur l'assassinat de Boudiaf et sur beaucoup d'autres assassinats, beaucoup d'autres événements. Nous connaissons une belle phrase qui est quand on veut étouffer un problème, il faut lui créer une commission. Donc, ça ne marche pas. La commission d'enquête, ce sont une partie du problème qui est la composante, une commission d'enquête qui est faite par des administrateurs choisis par ceux qui désignent, ça ne sert à rien. Une commission d'enquête pour arriver à la conclusion qu'il y a un clan, la liste de clans ils ne regardent pas le peuple. Il y a un complot. Parce que c'est pas normal les bureaux de poste, les coupures d'électricité, les coupures d'eau. C'est vrai qu'il y a un désordre qui est programmé. Ou qu'il y a quelques dans une semaine, il y a un autre mais ça les regarde. Ils se sont déclarés la guerre vraiment pour faire du chantage. Ça ne regarde pas. Ça veut dire qu'on ne sommes pas dans une guerre dans une lutte de clans. Nous connaissons l'intervenant qui a intervenu avant moi, maintenant il faut aller vers des solutions politiques, des anciens qui sont en retraite et tout. Mais les solutions existent, c'est de la volonté ou non. Je connais aux conclusions et depuis des années et des années, le pouvoir il est sourd. يخلق المشكل ويقرب les solutions يعدين donc le pouvoir a dit il ne s'est pas débarrassé de la tutelle, il ne s'est pas débarrassé de le sentiment باللي الشعب ما زلت مضيوسين لقات une tutelle. Il ne peut pas y avoir de sortie de crise. Le coup de ce sera un pouvoir à trouver des solutions à une crise toutes les crises qui veulent. De quelle crise je vais parler? Il reçoit des convocations pour une publication. Dans un procès, Madame la juge, je suis un journaliste, j'apporte l'information. Et Chad a m'attaquer l'information et de boire les fausses. Et le juge الدار ناسيني وعلاش نشرت بيان تاع الباد وعلاش نشرتو ومن بعد تسلا des cadres, des élites, des intellectuels dire que la classe politique elle a failli. Mais la classe politique, il lui faut un climat, il lui faut un climat pour faire l'exercice politique. Il a cassé les plateaux de télévision, il a cassé les militants. Donc les partis politiques qui ne sont pas pro-pouvoir, il a cassé une autorisation le code le militant mais de quel pays? On ne peut pas payer le diagnostic de la situation politique en Algérie sans avoir pratiqué la politique dans l'opposition. ما في اللي كل شيء ما في بشكل عقلك ديال l'opposition ما يعطونكش باش تضربهم ما كاش منها كونت فو بليدي تبليدي بالقانون والسيناريو الجوج السيناريو لا جوج مدام لا بريزيدونت اسكو ضررني ولا سليمان حميطوش ولا سمر بالعربي quand ils ont partagé une phrase عند الناس مختلفون ايديولوجيا ومتحدون ضد النظام الفاسد
اسكو انشدي كونستيتيون ما بالوحده الوطنيه مع سمينا لو بريزيدون تبون يحسب باللي اون بارتور دو النظام الفاسد فهمتي المقصود سي سون بروبليم. Donc on lutte contre un régime, pas contre les personnes. Ceux qui ont choisi d'être de ce régime, ils font partie de nos luttes. Et oui, le régime a dit, ils ont la politique, ils ont les partis politiques, et ils ont la répression. C'est les choses de Sahel. C'est le blocage. C'est le PAD. C'est le FFS. C'est le problème de l'université. Tout ça pour chacun ou alors commission d'enquête sur les incendies. Quand vous avez des jeunes alors c'est publié des vidéos des hélicoptères de guerre soi-disant amenés mais des bourrons من القاعات اللي بسمس يكذبون لا ماشي يقولوا ديننا اني شو بعد واحد يخدم لا فيديو كتحب تهضر على الحبس. Qu'est-ce que jamais dans une situation de non-droit, de non-liberté, de répression مساقي نعاش فينا نشدلي نعاش فينا لا sécurité militaire بونديان نعاش فينا الإرهاب jamais نعاش une lâcheté مثل البوفوار avec profiter d'une pandémie d'une crise sanitaire mondiale pour réprimer son peuple. Jamais Zarad. Mais il y a une chose, il y a un phénomène de Varron, c'est que le pouvoir est une sinara chabine. ويزرع بالبوفوار إلا كيخدم الشعب مثلا يتوالي يشوفوا ينجستر ويزرع بلا ديوغال باسيفيكمون. الوغ تخدم كوميسيون دونكيت باش تزرب ندير مجرما ما ديجا باللي إلا قدنا مجرما اللي كيسرولن وكاع اللي يسرولن. Il y a une prise de confiance des commissions d'enquête. روح جيب لي سكوتلنديا روح جيب لي سيا دير واش تحب تيجي على لسانك ما كاولش هنايا منن. Il y a une crise de confiance, un pouvoir qui refuse que des partis politiques, que des élites, que la classe, l'élite politique, que des économistes, que des médecins proposent des solutions à une crise qui touche tout le monde. Non. حنا اللي نقروا حنا اللي نقولوا وحنا اللي نعطوا التعليمات. C'est un pouvoir dictateur. حاشا لي زوردر. مثلا بلا ثمساتنا يسوها من تصيقوها من على كل مثلا تجد الكونسيل دو سيكوريتي دي ميلان سندر لي يعني املاد ايوم بواسون بعد مدينه ماش جرد في مثلا تجي لا كوميسيون دونكات دي التخريب دي الاكفان الفتنه تموتنا تصيقور جان بالك الكونسيل دو سيكوريتي كي سي ريونيومون دون كا فريمون اون اورجونس اللي انا ترجم باش هضرت مثلا تجي عاد في كيسماون ادينا نوغنا في التخريباكي سي كوا الكرويكين سي كوا الجروباكي نسال فايو غادي يخدم يجمع كيقول لي باش دهرنا في الجوامع فتحنا راه في لي بلاج يعني عطاسي وهم سي كوا لو رول كونسيل دو سيكوريتي واش مي لا شونجي انا nous sommes arrivés à un stade عند يغاب العقل يغاب الصواب. c'est-à-dire بمعنى واضح سواء كلش كنس المعنى كنس القيمة. Un conseil de sécurité qui va décider alors que le ministère de l'Intérieur, le chef de Daïra, le milieu, va décider de commission. Une simple association de quartiers, les distanciations, mais le conseil de sécurité, c'est quelque chose de sérieux. Et là, nous sommes arrivés à une situation trop sérieuse باش نتبركوا لي سيمسلينا اللي كاع هكي تجرب باللي باين وتقرر باللي لو ديزيسبار يشمل ارولاون ثورة الشعب كما يلا ولاد وكذا بدا لي كيسندل الفوت الدوز اش قرن نتكلخ فينالمون ما كان والو لا ليت نيت نعمان لا ليت دو كلون كان جراسن جاسم ils font n'importe quoi أود كان دي نقل عن الله أود كما دين اون لا مي vous êtes là pour واش الدور تاعك ماشي باش تكلخ لي ودير لي اجتماع اكي
الافتقار للقذافي. سيدنا بومدين القذافي نجتمع على شيء لا على لا شيء. سي تري غراف اللي كيضرون كونت لا جوستيس. الدواب الجوج السملطه ا بلس بي بلا يخدم سلم غفلتان ما يعاقبش عليه القانون. ادينا باللي التعبير عن الراي ما يعاقبش عليه القانون. وداتنا ديني منه يتعاقب ويقعد في الحبس ودز معاهم ما كاش منها وكتاجي زرب البلع في العقل. انا في حاله اندثار الدوله الى حلال الدوله الى سول شوز رئيس الكنت مرتدي سي لونيتي du peuple. Voilà, comme ça, il souffre le Sénégal, une guerre idéologique. سوفرنا d'une guerre de région, une guerre d'idéologie اسلامي علماني ودي يخدم ما يهمنيش. انا يهمني باللي الشعب الجزائري توحد وتور دان سول بروجي تغيير النظام عبر مرحله انتقاليه وين شاكان va prendre ses responsabilités. سنرتقي السعيمه ولا نتاع عزازيز الشعب يخدم une révolution de conscience, une révolution تاع الوعي. تمرتي لا ولا تيخدمن سي با une crise d'homme, c'est une crise de confiance et de volonté politique. Le président يبغى راه يسمح سوايز اللي كنا نخدم un conseil de sécurité. Je crée le problème. أخدم le problème. ونزرع باللي يا quelqu'un qui est derrière. Je n'ai pas besoin même de commission d'enquête. Je viens, je dis, il est derrière ça. وسميتهم للشرع. يا خلاص لقيتوا لاباغي ديروا به واش تحبوا. هذا ما راهش معايا نفوتوا في الشرع، هذا سرق نفوتوا في الشرع. بصح دير لو كونسيل دو سيكوريتي والعشو كتراجعون بان عبوضا الغاشي ولاو نسمات سونا في الجزائر ساعد ولا العيش لهلاش الموت في الحزن اديرنو كريز بومان كريز انتليسيتي كريز اجريمن تو سا ما يلا فقد بلي ان كومبلو فتك لا فيريتي سكر النفس tu as découvert qu'il y a un complot كمل المزية ما تضيعليش وقتي. انا اللي قال لك بلي كاين كومبلو عطالك لو نو تاع الكومبلوتور. انا كي تقول لي بلي كاين تآمر ولا مؤامره داخليه، انا ما تهضرنيش على المؤامره الخارجيه في الذين جاينا لي دوموندي ترى نبغى المؤامره الداخليه. اين يستفاد ما تعقل الجزيز اللي ربطها بيدي يحلها بسنانو سنو غوغارد با. انتوما تتعارفوا بيناتكم وحنا ما نحوسوش كاع نتعارفوا معاكم. حنا ما نقول لكم روحوا الله يسهل عليكم خلينا من البلاد. إنايا سليما ما نحنطوش نستنى ما هي الكلمة الأخيرة. إنايا أعطينا لكم كل شيء اتركوا لنا وطنيتنا. اجفخ حاشا الناسيوناليزم النار تدين فانوس ليسوني نوتخ ناسيوناليزم. يجينا قاضي يقول الدراهم وعلاش راك تروح لفرنسا وشكون خلصت البيي. الجوج يزرنا راه بلي كنت انا انفيتي ان سيمينير مع une table ronde là un séminaire international c'est celui qui invite qui paye le billet. C'est vrai. Un juge à la civile presque راك خبر جي. C'est quoi ça؟ ايش تسلفي يا كيدزان ناس الدنيا جهلا الناس يسار ربي يرفد يسلسو اكيد الناس قبايليس جهلا غير الشعب نحسن مرتدو سعر دعوسو الشعب كيكنيسنا الباتونية سلم خاطري الباتونية دو بجايا إلا يسمر كي مازالو غير بالسلام من الشهداء. والله ما الفريسي مرتدي، والله ما تحبسنا، والله ما نسسنا في الحق، والله ما يروح الحق يتبع الشعب، والله ما رضانا، والله ما فرقنا. او اللي يخدم مني كي ديك تاخذ نزيف الله يسهل معاك، اللي يقتل معاك الله يسهل عليه. بفتح اذا ما نشر على المرتدي والله هرتصرفت ديو غادي تسميت مرتدي. الوغ انتي كي تكون في السلطه وما تقدرش تحل مشكل تاع الشعب ديميسيوني راك في السلطه انت المسؤول. ما تجيش تبكي، ما تبكيليش. واش يدير لك الزوالي هذاك وتقول لي ويخرجوا لي في عز ازمه كورونا لوروب تغلق الزمراري مانيس ويدينا بلي بلوس دو 200 300 باteaux de la mort
كيفلو كيم الموت بزنطة لإسبانيا وصل لقارد كوت إسبانيا في الفراجون أروح لا فارماسي لي تيست الكواغون وفيزا انسكري داين. Moi, je me pose des questions. عندنا اللي قاعد كتنا ابسوليمون انت قاعد تقوافل زوارق الموت قاعد في ضوء النهار وكنقرب الجهاز. Le complot, il y a un seul complot contre le peuple algérien depuis 1962. C'est tout. أنا مستعرض بواحد الكومبلو. Il y a un complot contre le peuple algérien qui a fait une guerre meurtrière contre le colonialisme français à Tintrelef. Il y a qu'à voir chez l'arrondissement de l'Aqbaïl. C'est bon. Le الشعب يفاق, l'étudiant يفاق, le jeune يفاق. وتهكي تروحون روحن. مي انش روحن ادير قلبي مرتاجي كلمه نفر من سمت اخسن غمت المسلم derrière chaque pierre de montagne de Kabylie il y a un guerrier نكون زرو دي في مرتاجي يسترفلت ولا يحاربنا في مرتاجي نخصها غير كلمه لا شمتها غنحبس كلمه لا عادي الكريه بدا تدكر ولا كاينين ستوب احبس. Parce que nous besoin dans les plateaux de presse, les journalistes ou gazon, SCD, j'ai vu sur les réseaux sociaux une aide-soignante, le congé, elle était enceinte de 7 mois, elle a entraîné la démission de 17 mars. Les infirmiers démissionnent pour dénoncer le fait qu'ils le congé. Est-ce qu'il y a deux têtes qui réfléchissent dans ce pouvoir? Est-ce qu'il y a deux forces? كل إنسان تجبد يا خويا جبدوا روحتكم احنا ما يهمناش لا الليت دو كلون تاعكم ما يهمناش اسميت نتفاهم في الشعب ثوري الملاوين كاع كيف كنا طبتوا في واحد المرميطه تروحوا في واحد المرميطه ولاش ذاكي ندويوها للقانون لي زافوكاد تبليدوا للقانون لا جوج تنتقل ولي الموضوع واش من الموضوع عندك دابا un PV d'audition d'un prévenu avec le publication Facebook. يفرموا كلامها هاتفية. Le dossier de Drarni et de Samir Blarbi et Slimane Hametosh. Le certificat médical qui est une pièce maîtresse dans le dossier de la police. Certificat médical ou la chiffre. On n'a pas contrôlé ce qu'il y a عندنا والسؤال بعد تكبر التريبيونال فينا خلاص المحكمة صحت الإجراءات قالت لي البروكور يجيب لها سيرتيفيكا ميديكال السيرتيفيكا ميديكال اللي قد يلي دون لو دوسي بوندون لي 48 heures de garde à vue يونس لو كنا رمي عندهم دي الشرع يتفقن بلونا شي سيرتيفيكا ميديكو سي تخي غراف يا يضرون سي تخي غراف سي بور سي دقارة لا ميسيون كل يوم يسعى ميسيون دون سون دومين. Chacun a une mission. Oui, la carrière que ce soit uniquement les journalistes ils bougent, non uniquement les avocats ils bougent, non uniquement les médecins ils bougent. Non, c'est le châle qui dit le châle. خدمنا la période de confinement خدمنا un arsenal de textes de loi تاع القمع ولا يسوقنا في الطبيب في السنين من الحبس ولا يوصل الطبيب 10 سنين من الحبس. Ça veut dire que c'est entre le citoyen et le الطبيب. الطبيب lui-même يشفى. Les médecins eux-mêmes يقارن ramenez-nous le moyen de prendre en charge le citoyen. ماشي le moyen تكش مع الحبس. En faisant un deuxième code pénal, داخل الكود بينال غير نبليزون غير البروبليم دي زوبيتو. روح جيب لي الدراهم روح تحسن الوضعيه الماديه تاع لي زوبيتو. وين الفيلمين يخدموني فيديو في لوبيتال اتداوينا الحبس. مي سي كوا سا؟ سا فو دير يسمع غير نفس يسمع. أنا المواطن j'ai le droit de déposer plainte contre mon pays qui ne m'a pas protégé pendant une pandémie. الشعب إلا قد يجرب il a le droit de déposer plainte contre le ministre de la Santé. Il a le droit de déposer plainte contre le ministre de la Justice pour abus de pouvoir. Il a le droit de déposer plainte contre un wali. Il a le droit de déposer plainte contre un directeur de santé. Ils ont le citoyen a le droit à la santé, à l'éducation, à tout. Tout الحقوق
il a le droit de les réclamer. Il a le droit de les réclamer. Et il en a رايحين. On va te tu réclames tes droits, non, ça ne peut plus continuer comme ça. Ah bien. Ça ne peut plus continuer comme ça. تنمية ما تنبي اسماعيل تم على ساعتين تم ستان سيتي زوج تنمية تم قرات أوت معزيزن بالك افون غالا ما تنحس ماشي ساعة اسي ولا يمكن نفتح السوندار ما بالك عيسى سي باتنا كنا عيسى. السلام عليكم سليم. وعليكم السلام سي عيسى مرحبا بك. جيسبر كو قعد شويه كريدي باش نقول لك حاجه. اسمح لي طولنا عليك. نقول لك حاجه دبون هذا il est en train de faire du social. Au social, il faut beaucoup d'argent. Il est en train de faire les mêmes histoires qui m'a شاد qui m'a بومدي ندير نافوره زراعيه 3 سوار وما بان والو. شاد لي قال لك الارض والاراضي للناس سون بريسيزي كيل سون. للاسف الكريدي تاعها ما طولش. حسن مسد غلاقيك مع زيزن توراز ما سنبي سمعتنا كثيرا سي المومون شاكان برون سي ريسبونسابيليتي دون تيري نوفو لا قرانت كلا فويا لو نكون لا قادت في مانيس que l'Algérie a besoin de tout le monde. Effectivement, Salim, je rejoins ce qu'avait dit notre ami Maître Nabil Ismail, que je respecte et que j'admire aussi pour son travail, pour ce qu'elle fait. Inch'Allah, que les avocats algériens auraient la même hargne, de la même volonté, le même engagement que notre ami Nabil Ismail, qui est en train de faire du très bon travail. Ceci dit, je voulais juste lui répondre en lui disant que moi, je n'avais pas dit que l'histoire revient aux politiciens ou ceci ou cela. Je dis tout simplement que le Hirak, le peuple algérien, quand je dis Hirak, je fais allusion aux 95%, je dis toujours 95% du peuple algérien, a fait une proposition, ils l'ont proposé, il nous appartient à tous ces intellectuels, tous ces gens qui savent prendre la plume, tous ces gens qui ont la possibilité de prendre le micro, tous ces gens qui ont la chance de parler dans des canaux de télévision, de radio, etc., comme des Nabil Ismail, comme d'autres avocats, comme des juges, comme des officiers militaires, comme des politiciens en retraite, d'appuyer ce Hirak. Voilà ce que je voulais dire. De l'appuyer en disant que le projet de société du Hirak est une solution pour l'Algérie. Il faut l'appuyer, il faut le dire. Il ne faut pas laisser tout simplement où là... poser un pied ici sur la cour du pouvoir et un pied sur la cour du Hirak et là où il fait frais, là où il y a le climatiseur, je plonge. Non, il faudrait prendre son engagement, il faut être sérieux, il faut être responsable. Et je la rejoins quand elle parle de responsabilité. Je reviens à cette responsabilité. L'Algérie, Salim Abouya, l'Algérie a besoin de respirer. L'Algérie a besoin de s'aérer. Elle n'a pas besoin de s'étouffer ou d'être étouffée par certains gens. Il y a deux familles, je le redis, en Algérie. Il y a la famille qui veut faire avancer ce pays-là. Inch'Allah, on fait partie de cette famille-là. Inch'Allah, nous faisons partie, nous voulons en faire partie. Et le Hirak en fait partie. C'est des gens qui aiment vraiment avancer l'Algérie. ورفغينا راه البلوكاج ورفغينا راه ندير العباد راه الحبس ورفغينا راه الموتى المشاكل اللي قاعدين يطرقون نحمل ثمورتنا تو سامبلومون مانترون ما لا نحمل ثمورتنا الشيء يتعوض على الحبس ça c'est autre chose, ça c'est contre Dieu, contre la religion, contre la logique, contre tout ce qu'on veut. Il y a la famille aussi, il y a la famille qui fait reculer l'Algérie, il y a la famille qui fait reculer l'Algérie, la famille qui met des obstacles à tous ceux qui veulent avancer, la famille qui veut provoquer, qui veut bloquer, c'est ce qu'elle avait dit notre ami Nabil Ismail, des gens qui bloquent, qui préfabriquent des problèmes pour créer de la diversion. On préfabrique des problèmes pour en profiter, pour cacher ses défauts, pour cacher ses échecs, pour cacher ses vols, pour cacher sa corruption. Le bonhomme né, il te crée des obstacles. Il essaie de bloquer. Le peuple, heureusement, comme l'a si bien dit encore une fois Maître Nabil Ismail et nos prédécesseurs, collègues qui ont intervenu à Salim, que je respecte et auxquels je dis bravo, on a dit que le peuple algérien a compris la musique. Aujourd'hui, Salim, je termine avec ça. Il faudrait que l'on soit responsable. Chacun de nous. Quel que soit son grade. قران تمور شمشطوح ولا شام قران وشمشطوح اللعيبه هذه نلاير كلي الا قال فهم بالليك نسعي وثنتمورث تمورث كاع غير اكشن وماشي الانجليز ماشي الاسبانيول ماشي الكندا ماشي الامريكان ديو ميرسي
on n'est pas dans une situation sur le plan pandémique. Imagine ساعة ساعة américaine 150,000 الموتى. Imagine ساعة 1,500,000 المرضى الكورونا فيروس. Donc aujourd'hui il a qu'il est responsable. أنظر بلي ثمورتنا au bord d'un précipice. Elle est vraiment au bord d'un précipice. Il n'y a absolument rien. L'Union européenne, ça a des centaines de milliards de dollars pour se prendre en charge, pour lutter contre le coronavirus et relancer son économie. L'Amérique du Nord, le Canada, les États-Unis, le Mexique, l'ALENA, ça a des milliards de dollars. De quoi contrer le coronavirus, de quoi chercher des vaccins, des médicaments, soulager son peuple et relancer l'économie. L'Algérie, ومازال غتبلوكين باش نسعوا ورا باش نوث النكاره غا الحبس خاطر خدمت تيخنا ناسين نكونوا نكاريون غا الحبس نكون هاد نقار شضحث غنيت ميوثي وساون faites votre truc de clan, bagarrez-vous, cherchez qui est votre chef qui ne l'est pas, mettez-vous en prison, sortez-vous de prison. Nous connaissons un avril أنت نادي أنت تخمم أنت نجمع أمشي راس نف الحل اللي ثمورتنا باش تسدو كفريد العالي باش الجزائر ثمانوث الجزائر أزكا الجزائر يشبح الجزائر راهي صوفينا كوراويس تلميذك أحسن موسيقى مغنى ساتيسي كندا تلميذ ديمقراطيك معززا أيت مثلا قدرت قرب واهي البوسا شكرا ينفون بوسا نشكرها توطاس مس صديق محوس افوكا مس عزين زعلاني هذا مغناس ذي الساتيذة مسناوين أنا نتيز داوين نعطي من داوين عفوا سمحتي لي كونستيتيسيون لا تاع الصغار متى النبي الاسماعيل تم تم معنا ساتيتي ناكودي سي تيزي وز لكن مثلا كم شكرا تاسمي قم دكنا في كان تم زوطون دينا كان هذا الثمانون قيم لنا ربي والسلام عليكم.